درابات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت ورنا پگریں شاعر عمر مراد ءِ شعرانی سیمی کتاب آپ ءِ دوزہ ءِ سرا کسانیں چمشانکے، گوں شمئے دلگوشداری ءِ منتواری۔ نبشتہ ءُ خیال واہگ نیادئیگاں۔ نبشتہ کنت کہ عمر مراد ہستیں دور ءَ بلوچی زبان ءِ جوانیں شاعراں چہ یکے زانگ بیت۔ تنی وہدی ہوناچ ساحلیں ءُ تیجار ءِ نام ءَ آئی ءِ شعرانی دو دپتر چاپ ءُ شنگ بیتگ کہ وانوکانی دیما الم ءَ گوستگ انت۔ چوناہا عمر مراد کتاب ءِ پیشگال نویسی ءِ روایت ءِ منوگر نہ انت۔ آئی ءِ ہیال ہمیش انت کہ شاعر ءِ ازمی سنچ اگاں پختہ انت، گڑا پر آئی ءَ دگہ وتگڑ ءُ وتساچیں کشک رندگ المی نہ انت۔ آئی ءِ اے لیکہ ءِ داں یک کچے ءَ من ہوں منوگراں۔ ازمی ریس ءُ پریساں ہما وانوک کہ وت زانت ءُ سرپد بیت، آ ازمی کچ ءُ کئیلاں وت دل ءَ وت دیما بیاریت۔ اگاں ازمی کچ ءُ کئیلاں وانوک وتی شاہیم ءَ بتوریت گڑا بئینت، ناں کہ کسے ءَ را ازمکار ہاتر مند بکنت کہ لہتے توسیپی دانک نبشتہ بکنت۔ چریشی ءَ اے تاثر دیما کئیت، ہما کہ ازمی لوٹیں آ چیر تریت۔ ہر کس ءَ نگدی چم نز کتگاں ءُ بس وتگڑیں توسیپ کنانیں۔ ازم ءِ گیش ءُ گیواری ہما وہد ءَ بیت کنت کہ ہر دو نگاہاں ہورچار ءُ ٹپاس کنگ بہ بیت۔ داں ازمکار وتی نزوریانی کورکشک ءَ یلہ کنان بکنت ءُ گوں توانائیں ازمی دروشمی ءَ پہ مادنیں راہی ءَ جنزان بہ بیت۔ من چشیں وانندہیں مردمے نیاں کہ پیشگال نویسی ءِ دود ءُ ربیتاں سرپد بہ باں ءُ کسے ءِ ازم ءِ کسان ءُ مزنی ءِ درگت ءَ علم ءُ زانشتی لیکہے ایر کت بہ کناں، بلے منا ہنی کہ عمر مراد ءِ شعرانی سیمی دپتر آپ ءِ دوزہ دیما انت، من تہنا آ گپ ءَ نہ کناں کہ یک شاعری ءِ ہاترمندی ءُ توسیپ ءُ رضامندی بہ بیت۔ من کہ عمر مراد ءِ شعر ونتگاں یا منی دیما گوستگاں، آئی ءِ شعری سنچ باز پختہ انت۔ آئی ءَ ہر شعرے کہ گوشتہ، جتائیں رنگ ءُ گونابی ءَ گوشتگ، نہ جدیدیت ءِ رندا کپتگ ءُ نہ گیگان گیری ءِ۔ وتی رنگ ءَ نوک بیان انت ءُ وتی درشانداب ءِ واہند انت۔ عروض ءِ سرا من گپ کت نہ کناں کہ منا وتا اے نزوری ہستیں ءُ منی جند ءِ بازیں شعرے ءَ اے ہوپ جانا انت۔ بلے عمر ءَ کہ ہرچی گوشتگ، شعر گوشتگ۔ عمر مراد ءِ شاعری آئی ءِ جند ءِ جتائیں گونابی ءِ چیدگ انت۔ زامران ءُ کیلکور ءِ زیبا ءُ زگریں لبز ءُ گال عمر مراد ءِ شاعری ءِ اصل پوشاک انت۔ گوں پرمانائیں خیال ءُ نوک نوکیں تجربتاں ہر گال، ہر خیال گلزمین ءِ آس ءُ دوتیں ہون ءُ ہونیں ساہتانی چیہالے کہ گوں وتا انت ءُ گوں ہر کسا انت۔ عمر مراد ءِ شاعری یکجہتی شاعری یے نہ انت، ادا توامیں رنگ سہرایاں۔ قہر، مہر، عشق، رنگ، جنگ، حسن، نور ءُ وشبو، درد ءُ ارس۔ پہ درور لہتیں شعر شمئے دلگوش ءَ کرزیت کہ آپ ءِ دوزہ ءِ تاکانی براہاں۔ من پہ مہر ءَ مدام ہنچو جنگ ءَ بہ باں، زند درچکے بہ بی، مرگ درنگ ءَ بہ باں۔ راج بلی مریت، ہلک بلی سچاں، راج واجہ بلے سوت ءُ چنگ ءَ بہ باں۔ یا چینچو گریتا مئے تماہ ءِ لنٹاں، تو ہما ارس نشنزئے چماں ءُ تو ہما دانک نیائے لنٹاں۔ مرچی جنگائیں وطن مہنازیں، حیپ تو شعر کمائے لنٹاں۔ یا اے لچہ و ہمانی آدینک کہ زیدانی ارواہ ستکگاں ءُ سوادانی دیدگ تراولاں۔ مہ نوں اپوتگ نوں نچنت سرتلاں بارود رستگاں۔ ءُ پیشگاہیں دیوان پرشتگاں، بچیگ ءُ براتی سوزمان، موتکیں بہشتیں زندمان، وہمانی آدینک چے گوشی؟ نوبت مڑائے بے زبان، ماتانی ہالو سرگراں ءُ قبر انت پما کورگان۔ ءُ نوبت مڑاہے بے زبان، ماتانی ہالو سرگراں ءُ قبر انت پما کورگان ءُ ارواہ ءَ مانجن سوچناں۔ لبزانی جالار دوتکگاں ءُ شعرانی ہونیں باتناں۔ سالونک ءُ سہبیں وسوساں، بانوریں آوار بیگہاں۔ ہر چیز منتہ کسہاں ءُ ہچی نہ منتگ راستیا۔ ءُ چینچو سچاں من زیمراں ءُ نودانی شنزاں بن گراں۔ کوشا گشئے کہ واد گوں پریچی ٹپاں بس منی۔ چیے نزاناں شاعری ہونیگے پہ من زندگی۔ دم کشاں جندئے پچدرہاں ءُ لرزاں لپرزاں تتراں۔ اے ساہتا انگہ زندگاں۔ عمر مراد ءِ شاعری ءِ زیبائی انت کہ وانوک ءَ ہدوناک کن۔ آپ ءِ دوزہ عمر مراد ءِ شعرانی سیمی دپتر انت، گوں نوک نوکیں تجربتاں بلوچی شاعری ءَ جوانیں گیشی یے۔ ءُ ما امیت کناں کہ دیمترا عمر مراد ءِ شعری ازم زیبا ءُ شاہگان تر بیان کن۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔